ازول في الاول مرحبا يا شوان، السلام عليكم ورحمه الله وبركاته. سجد الميغار ديال لا كوتيديان 680 باش نهضر في تربحت الله جي اس كاب، في تربحت الله جي اس كاب نغالب في لا سورتي ميدياتيك لاميكال باسكو سي تريز انتريسون. يظل دي ليميسيون وارثي لاس ليميسيون كامل فار واحد لي بيربر تيليفزيون باسكو سي اون سي بور اون فوا من زمان الدنيا اللي ندير لا فوا une toile des émissions et là, vraiment on traite vraiment le sujet de base qui est la situation des clubs et amkin bolar dagi w amkin zmer den fghar dagi parce que nahdar shhal ibardan dagini af la situation af la crise af les problèmes financiers af les problèmes de structure et tout et tout et tout et tout et tout on essaie de donner des solutions et que nkouni nqard dir ghashi qui sont pas d'accord avec dina qui nous donne les solutions anciennes et on essaie de comprendre, on essaie d'expliquer. Donc, on va une nouvelle fois essayer de redonner certaines solutions, mais on a les solutions idiotes les problèmes qui s'agissent de travers la GSK, et bien sûr, de nous le sujet de travers la GSK, le côté un petit peu technique, en marge des matchs d'Isdoun, que ce soit la Coupe d'Algérie contre l'équipe Netiharit et le championnat contre l'équipe Nebsikra. دونك فوالا دونك ستو ثلاث لايك ما تابوني مغال لاشين ثاني مرة نوان ستو سدا اي ويذ هاي تسوتوني نان دما ثلام كو سي كومام سي كومام دي الحاجة تري تري امبورتون انا كشي ما نهضر في ربعة الله جياسكا كي فاجوي ماتش اميكال كونتر ليكيب ريزيرف سكي ما سيربرون سي كو La GSK nous a rappelé un manque de rythme. Un manque d'intensité, un manque de beaucoup de choses. Et le fait que cela avait des matchs amicaux, c'est ce qu'on a voulu. Même des débuts du mois de Guinée, il y a eu une période dans la GSK, entre le 2 et le 8 par exemple, où cela avait les matchs. On s'attendait à nous aller beaucoup de matchs amicaux. On s'attendait à nous aller beaucoup de matchs amicaux contre beaucoup d'adversaires. Parce que. تو لعب كانوا يون الماتش كونتر ليكيب نيسور الغزلان كي ني با ان ماتش في فين زمر نتكي فين زمر دنيني اسكو سي فاك سي ان تريك بوزيتيف مي سي ان تريك بوزيتيف مي لا سون شينال سي فير افيك دوت ماتش افيك دوت بيرفورمانس ماشي يون الماتش بارا تقيمات سورا كيلي ليتيليتي تلعب كونتر لا ريزيرف ماتش اميكال بور موا سي C'est un entraînement à Menetemiyad. Chaque entraînement mérite fou, il y a des entraînements mérite fou, il y a un match d'application qui sera joué avec les mêmes joueurs de la même équipe. Et bien, tu vois, dans tous les entraînements, tu vois, les clubs. Donc, ça va changer quoi? Que de faire jouer deux équipes, un Danouera, par exemple, la GSK, tu l'as contre la réserve du début de saison. Tu l'as contre la réserve même un par à 2, tu as 8 à 2. Quand tu as des joueurs qui ont 16 ans et qui ont 17 ans. C'est quoi l'utilité d'un show à Guinée? C'est ce qu'on veut savoir. Il a des matchs amicaux contre des vrais adversaires. Par exemple, Wala Mouloudia, il avait contre l'équipe militaire, je pense. L'équipe militaire, l'équipe de la gendarmerie, je ne me rappelle plus. Mais c'est un adversaire au Sindara. C'est un adversaire qui est du même standing physique. Jouer face à la réserve, qui ne vit elle-même la pire période d'Inès. C'est quand même assez délicat. C'est quand même assez délicat que. C'est un entraînement. C'est un entraînement. Ce n'est qu'un match d'appui, non, un match d'application, non. C'est un entraînement à mener à Miyad. Voilà, sans variant. C'est pas autre chose. Ça ne peut pas être autre chose. Parce que Béchet-Siri, progresser, tu dois te confronter à quelque chose, même si kiff kiff du même niveau. Mais ça a des capacités physiques réelles, il y a quelque chose, il y a du répondant, on ressent à l'adversaire à gagner. Ça a des joueurs de la réserve, il y a des joueurs. Donc, on aimerait, puisque Mazel Louart, alors le 18, Mazel Louart, elle est le 26, non, le 25, on aura qu'il sera maintenu la date de contact Tiaret. Mais voilà, ça a plus d'une semaine, ça a 7 jours, 8 jours. Et tu peux organiser d'autres matchs amicaux contre les équipes de la région, comme tu es à Zogen, pour nous arrêter ce qui sont sur le quartier de Saint-Exemple. À Zogen, c'est une équipe qui vit très bien, qui a gagné la Coupe d'Algérie, même en 2007, Benidouala, Mirabeau.
بوخالفه دونك سيدي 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 كارفون ما والله العب كونتر لا اس تي ولا سي بوكو ميو دونك il faut trouver des adversaires ولا اسكيز جو سوي سير بلي لي زادفيرسير قد سيتي اكيس ولا لا ماجورتي فانا نلعب كونتر لا جي اس كا سا سري بيان مي اسكو البروغرام سنو ثني il va les aider فوالا دي جينيس زورا كوني نتك داراينا باسكو نتوالي بلي سا بو ايدي تربح الله جي اس كا تيريك لي لو بروميي بروبليم كي ايتي ا لا باز لو بروميي بروبليم ديكلونشور دو توت اون سيري دو دوت بروبليم مانكس لي بروبليم دو جيستيون مانكس لي بروبليم دو فيزيون مانكس لي بروبليم اغيني دو كوتي سبورتيف لو بروميي بروبليم سيتا لا بريباراسيون فيزيك اي كو لا جي اس كا الي ا كوتي دو لا بلاك فيزيكمون دونك سا بوفي راميني كيلكو شوز فوالا ابري فان كندا هضره غف فيوس الحاجه وقبل انا عادي انا هضره في لا ستركتور في لا جيستيون تبع لا جي اس كا جو ولي جوست ريفونير في لا بروباغاند ديك تو خدمنا في لا ريفين لي اس بن حاحا او بوست دونترينور دو غارديان ديال لا جي اس كا على بلاص دو عمر حامد اندا اون ا فيو اون ا فيو لا ميزون افون لا ميزون افون ميجادل عندها قبل قبل دوغا كان دوغا لا شطر كان الفيل واسمي ديال بدر ياس بن حاحه لي باج اي لي ميديا لي ريزو لي باج سورتو كيزون مي اون افون بلي ثورا ثورا سيدي صالح اثنك سيريف سي لوي البروبليم سي لوي لو فوتيف اثنك سيريف ثورا دمي جادل على ربي عسن اذينا اون سبوز لا كيستيون كوني اون سبوز لا كيستيون Parce que c'est une question qu'il faut se poser. Qui décide à la GSK? Anyway, c'est un award de la GSK. Qui décide à la GSK? Nous, on s'est posé cette question. Et il me posait à Emmanuel la question. On voit que c'est ni Amarani qui décide. Parce qu'Amarani, Amarani, sur le cas de Mijadel, dès le départ, il n'est que Mijadel, il est blessé. Mijadel a dit, il faut juste la rappeler, c'est bien de faire des stories Facebook. Des stories Instagram pour dire que je suis pas blessé mais venir avec un certificat médical blé qu'il y a maladie de 15 à 20 jours comme de la story oui de maladie ne de ça je me rends entraîné à 15 jours après ça me dit ça Instagram comme d'aider je suis en forme c'est pas logique c'est pas normal donc à Marani Mouti Silaïvara c'est que il y a une raison médicale n'est-ce qu'il est blessé donc il y a une raison médicale كتقدر حاجه تام زواروث الحاجه تام زواروث ديجا لو ديجا لاريفين مي جادل لا جي اسكا بلا ما يعدا في لا فيزيت ميديكال دونك سي سا لو برومي برومي بروبليم كو دو كي يعدا في لا فيزيت ميديكال باسكو لا اون بليسور كي لا كونتراكتي كي اون بليسور كومبليكي ا سواني كي اون بليسور اتعطل دونك سي ني با لو بروبليم نا عمراني ماشي عمراني اون فارات السلاف اذا قيني جو سوي با جو فيان با او سكور نا عمراني كي ني جو مون فور رويالمون نقرديني لا Mais dans le fait que le gardien Aguitora il est mis en avant, le gardien Agui me posait la question. Enwix décide, elle me pose une deuxième question. Enwix dit bon. Enwix dit bon. Enwix a demandé là, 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 le bel bel, ben je sais pas, il faut voir. Il se met Moussaoui s'il fait. Tu fais mon gars, l'affaire n'est pas d'aura. Moussaoui, Moussaoui m'a dit si car elle ferait, qu'on a y a que des. Ben je sais pas. Nous n'attendons pas d'aujourd'hui. Pour le mettre à la tête du club, comme ils ont fait avec Zerdoum, comme ils ont fait avec Harag et tout. Le seul problème, c'est que tellement signal football, tellement c'est des gens qui sont incapables et qui sont, ils ont aucune compétence footballistique, c'est que les joueurs qui disent oui, ils ne réussissent jamais. Un Madagui de la GSK, un Madagui de Mouloudia, un Madagui de Stab, un Madagui de Mouloudia, parce que la compétence. Parce que Oudkarara, le problème, c'est des salaires. سيدي صالح يخدم لي زيرور لا في دي زيرور ميم قتالي يخدم لي زيرور ميم طالح يخدم لي زيرور ميم خرج يخدم لي زيرور حرق يخدم لي باس ديسيزيف قبل باس ديسيزيف اسني كونتر ستيف اسمي سيدي صالح الى اون كيسي طار وابيت ثلاثه جاسك تربح الدعاء الحرق ديارنا اللي كيف نسطيف الحركة ديار أنا زال الحركة ديار إي ماركا مي الحركة ديار أكن حركة ماركا الماتش ناكو فرا أكن سيدي صالح سني كسد واحد طروا بيت ديكس دونك جميل غادي نكريمي ناس سيدي صالح ماشي خاطر كلي باج غادي تتفلاس دونك صح ما دغري نتفلاك لي باج
ما لي باجات دي نتر حاجه تلا اون تيوري ان رصيد شحال يبردل سي لا تيوري دي زاكسيونير دو لا جي اس كا اي باغ اكزومبل اون تيوري باغ اكزومبل رشيد اجرو وتيحمل لا تيوري دي اين كو ديني دو كونترال سي صح اين كو ديني دو كونترال اي صح سي تي اون رياليتي تاكي ماكش شنو كيس لعيب على الكارد لونترينوري هيني هيني الكارديني ويلي بليسي دونك ثورا يبرد لياس بن حاحا جو سوي سور بلي يبا فير ان تري بون ترافاي لياس بن الغارديان هذا شاي هذا يخدم هنيك خدم حامنات يبا ريان فونتي يبا با انفونتي لو بوست ماشي ذاك يار دو نيويور لا جورني مي اسكو انت راه ديسيدون سينس اسكو il est pas مشي قارن il est pas pris en otage il décide pas qui décide c'est ça la question nwx décide est-ce que de ben haha est-ce que d'amrani na est-ce que de wili di bouin mejadel aya c'est une question nwx décide de wili di bouin mejadel point c'est aussi simple que ça et tant que le hol la pratique qui va jusqu'à jamais c'est fini tant que machi de wili mérite na ray laven parce que mejadel يتعدي ديالا زات الحديد الحديد ديك تي ايغلان دوزيام غارديان الحديد دار يا وين مكن نسيدي صالح مو يلعب الحديد دا يعدي يا وين لا شونسين ماشي حديد ديو هاد طوازيام غارديان باش ديري ميجا ديال دوزيام غارديان هاد ديري بريمير غارديان باسكو ديسيدين سيرتان بيرسون سيت بير لي كارو نو وا دونك سي سي اون سي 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 يفو رابلي شوليكي والله غير كان نظره في شوليكيني بروشان مو دي فان واحد سوي دي كلشي تبان ابارك دايز ولا غادي نزمرنا الفيلم وغادي نقارن كنكس من لي دي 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 اللي انت كاين لي باج لايك راه بوينا قارن كنكس من لي كومون باسكو راه غادي نشوف هاد كوطرا سيرفات فان راجي كوطري انكس سنت راجي يعني قارني دم واحد شوف خضيض الفوتبول خضيض وبالو امو انكس صافي بليزير هاد سنيدي اللي انا كاين والله باسكو دار راي نسى شاس اي دي سيون دي نيك شمع الصباح دي سيون دي نيك شمع الصباح خطرك كنت هنا في صح يا جميع تبنى لا غف افشن كشعي غير حق وشوت لا فيريتي شوت لا فيريتي كده سورتو دي شوالي كي تكنيك شوالي كي تكنيك ديفيسيل دافوار اون بوسا تفضي دي جون قارن حيت انسان كيما بور ديفينير اون استراتيجي ديفينير اون فورماسيون ديفينير كيك شوز مي كون تفضي فاضي الا كون بريمير اي شي يقرا لي سيبورتور لا جاسكا و سينار لي سيبورتور لا جاسكا دي عقولون سوتوني خطا لي سيبورتور لا جاسكا بضن فقن بلي لو بروبليم ماشي د حمد ناض عمر لو بروبليم د ويدي غدي بوين ويكي قال انا كيدور على تيت دو كلوب هذا هي كي دونك فوز اسيومي بح هذا ما كان اسيومي خويا العزيز اسيومي خويا العزيز خرجها من الغرقه وين حطيتها هذا ما كان باش كان ندنو غالد النظره في هذا غالد الرياجيا في لا سورتي ميدياتيك في الديباين ولا دي بربر تيليفزيون لاميكال دونك سكي ما انتريسي دي الديبا يا غيني سي لا كيسيون دو بروفيسيوناليزم باسكو بور ريفونير على باز ميم دو بروبليم il faut revenir à la base même du problème qui est le professionnalisme nahdara flasa shhal yverdan hada gini et que l'idée du professionnalisme ni c'est que à la base لان لي سي اس ا لي سي اس ا سي دي كلوب سبورتيف اماتور سي دي كلوب سبورتيف اماتور دونك واش نسلحو يا لي كود دو كوميرس دونك لحون بطل سي دي بينيفول سي دي جون خدمين غراتويتمون بور لو سبور دونك ما نخشم دون لو بروفيسيوناليزم بروفيسيوناليزم سي بروفيسيون دونك ايني كاعنان تخشم يدري من داخليس دونك يورا دي سالير يورا سي كلش سا سري اديك شي من الكود دو كوميرس فوالا دونك اون زميرا راه غنسلحو لو بور اني لي بروفيسيونيل سلاماتور دي كلوب سبورتيف اماتور دونك ذاك اذا شي قلق نادي لي الا قد كري دي سوسيتي الا قد كري دي زونتربريز بار اكسيون دي سوسيتي بار اكسيون اندا يخشم داخل الكود دو كوميرس ذاك ني ديال قنا اللي تواخدم اذا كي تواخدم من مي لا فان تما توالي مكان لو نير دو بروبليم دو واغا دو واغيا دو واغي ديغني دي تشوا فدرن دي دي بايغني دي قد نفدر دو بوي دي زاني كي من هضره في شغل ياغني سي كو شمد البروفيسيوناليزم نكري دي سوسيتي سبورتيف بار اكسيون باش باسكو لو كلوب سبورتيف اماتور il ne peut pas gérer légalement parlant il mira la غادي يخشم غادي يخشم سي دريمن غادي يسعو دريمن غادي ينفيستي غادي يجيري دريمن دونك نكريز دي سوسيتي
ابار شو نخدم نرى لو كلوب سبورتيف اماتور ني اكسيونير ماجوريتير ديال الكلوب ني دونك كوم سي كوم سي نبنى خام ابوس نخدمها تابوت سي كيك شوز دو سورياليست تمثل على حاجه وتزميرات تشلحوا الحاجه يا كيني نرات انت تي ذقرو نكري دي سوسيتي سبورتيف نرى لو سي اس اني ماجوريتير داخلي دونك يبلوكي كلش دونك طون كي يكمل سي اس اني ماجوريتي سي بور سا لي كلوب ابري انفيستي بغاري تريمن خدم لي مليار دقر لي مليار داخلي ولي تاكل لي كلوب دقر لي مليار داخلي لي سوسيتي كو سون ديفيسيتال يدري مني و تشوغال نرى لو سول كلوب كي ا ايتي سيتي كي لو كلوب qui n'a pas de problème financier, c'est le Parado. Le Parado a ce que c'est gagné, je ne sais pas les joueurs, ils ont dit, donc a ce que c'est gagné, c'est un autre joueur qui a dépassé 22 ans. Donc, les joueurs ont dit, mais a ce que c'est gagné, je ne pense pas gagner. Je pense que deuxième partie de saison, ils vont être dans le rythme, ça va fonctionner, ils vont gagner 1, 2, 3, 4, 5 matchs, ils vont se maintenir. Et Kavel, أنت تفضل لا كاتريام لا سانكيام لا تروزيام بلاس هاك ساون ابري قابل لي جوار اللي تاثر لا دوزيام تروزيام بلاس زين دي جوار دي اونت سي ان كلوب فورماتور كي فورم دي جوار مي فينانسيالمون ايزون في ان كوس بوداوي لا كوز عطال اخي سي بوداوي كان 4 مليون دورو زين زين بوداوي ارنيس 4 مليون دورو 4 مليون دورو او وينايا وين الاهلي ميت بولا ليغ دي شامبيون لافريك وتبويا 4 مليون دورو نثني زنزني ولا جوال بلا ما انا اسمي زنزن دير نعيجي فرنس اون روسيت دو 7 انا دو 8 مليون دورو دونك سي ان سيستيم سي لا سول ايكيب اكس انا نوت سيستيم كو لو سيستيم اغيني لي سوبفونسيون باسكو تبنا غف تاغيني لي سوبفونسيون بلي الدوله لازم تفكي دريمن بلي هيا الوالي في كارد دريمن هيا شركه وطنيه في كارد دريمن مي ان سيرتان مومون ميم وليدي تاكني دريمن كاين وقتك هادي بابا باسكو كشيني و تورانا يدري من كي تاكا و تورانا يدري من كيني اذا الخساره كان سي ديفيسيل سي ديفيسيتا و دنا قرار تورا كوني و دنا قرار بلي لا جياس كتشيلي بارادو نا مول نا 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 تو لي كلوب ديال بارادو سي سي ني با بوسيبل باسكو باش ديجا تشيلي بارادو يا دي كريتير يا دي سيركونستانس بارادو يا با بريسيون بارادو سي تان كارتي دي الجي سي تان بيتي تو بيتي كارتي دي الجي دي حيدرس تان تو بيتي كارتي دونك سي ني با Mzmirani liam nta y a pas de pression de supporters, c'est géré, c'est une petite entreprise, c'est géré par une famille, donc c'est voilà. Mais le modèle de formation, ira rahad dawer media de l'ira rahad haraga rahad azer dom ira dawer ben saha la lettre de libération sous tkhalla sghara azer dom la lettre de libération sous tkhalla sghara 100 000 euros ni kent t'investir à plus jeune 100 000 euros ya rahad da yisent la lettre de libération azer dom ad investir à plus jeune sent da l'équipement le matériel ad investir à plus jeune 100 000 euros ad investir à plus jeune dans 2 ans zinza des joueurs 400 500 000 euros at zinza دونك لو موديل اللي كيدي لها جو في بازي في لا ريزيرف باغ اكزومبل لا ريزيرف بازي في لا تبوستي اون فا ابليكي لو موديل دو فورماسيون داخل لا ريزيرف باغ اكزومبل ابري اون فا فورمي دي جوار اي دي ليكيب بريمير يا دي جوار ديالي ديال لا ريزيرف انت ان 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 روح ايتاب باغ ايتاب لينك تاخذ مني لا جياسكا باغ اكزومبل دي لي سيزون يعدان دي لي سيزون يعدان لا سيزون سميث بض لا جي اسكار لا سيتياسيون غورت بضا كاتورا عندها تبض ثغلي تويتو ابي توسل هي نلعب فينال دو كوب دالجيري لي جوار كرو حنا يو ان ايلون دو جونيس بوين دي جون جوار يو بوكو دو جون جوار ديني ديفا اوقاسي ديني ديفا بن يوسف ايتو بن خليفه نشفاوك في ليكيب ني لي دي شتي دي بي جون جوار تاع دايوناني يو دي جوار كرو حنا كم شتي كرو حنا مي صار من لارجون مي لا جياس كتقاردي اون سارتان اوساتور نجمير ادنيني باسكو لاني اني ابري وتلعب غير في المانتيان ولات داك ساون اي بي لا تروازيام اني توريض انت كيك صار تلعب في فينال مي سي اي تابار طب شوف هاد دينا ثورا سي كون زمان نبدو اون اني ثورا ولا فارا في لي تيتل اون فا جوي افيك دي جون جوار اون فا جوي افيك دي جون كي سون ريكروتي كي سون سيبلي وتا غير لي كرون جوار ما كاش لي كرون سان اكزيست با لي كرون جوار حد هو دي جوار دي غازو هنا دوا لي جوار لا داري يوسي هنا دوا لي جوار بارت جمني لا داري يوسي دي جون دي جون جوي سيبلي دي جوار جوي سيبلي دي جوار مشي تخدم مشي خدم دي جون كي سون كومبيتون دون لو فوتبول اون فا لي سيبلي اون فا سيبلي سي جوار لا اني دناوي
Un lave une année, on va essayer de se classer des 5, des 6 premières places sans pression, on va pas faire de pression. Et puisque la compétence, la deuxième année, les joueurs n'ont pas de confiance, plus c'est de recruter dans nos deux joueurs, trois joueurs, et qui sont 5, deux défenseurs, plus, oui, la réserve, n'est fait l'investissement qu'on s'est fait, et il a fait la réserve. La masse salariale de l'équipe première, c'est dépassé à 1 milliard. Pour rentabiliser sur les plus, il y a une technique. Il y a une technique. Mais il y a une technique chez les cas. Donc, chez un produit. Un produit, le maillot, l'équipement. Les produits dérivés gagnent le club. Les billets gagnent le club. Sur Internet, tu vas créer une boutique en ligne. Et que tu as par la venue de c'est pour ça nous regardons c'est des solutions de marketing c'est des solutions de gestion footballistique de gestion de formation maintenant l'effectif un de gérer l'équipe un de former un de baser les jeunes et tout mais je te dis quoi ما يروح الكونسيل دادمينستراسيون اللي قلنا اكتويلمون يما الى السي اس ا يسرح لي زاكسيون باسكو ماشي نبداو كا بروبليم مزوالو سي ان بروبليم دو لا باز ليسونس ميم دو بروفيسيوناليزم ام شركه بار اكسيون يجرحوا لي تان كلوب سبورتيف اماتور مباطاج يقفنا انا في باطاج يقفنا انا في البينيفولا يقفنا انا في هذه يخدم باطاج افلا لا ما يخدم هذه وهذه يجرحوا الشركه اللي مليار كيني ساعه 80 مليار داخلين شركه يقني شيني مباطر شيني افلا لا ما يخدمون 80 مليار دونك طونك تشيني مازال 80 مليار نلهف طونك نكونو نتافون سيارة دونك سي لو بروبليم لو سي اس ا لي سرحي لي زاكسيون اش تقد يضرو سو لوغمونطاسيون اي سو لوفيرتور دو كابيتال باش تكشي من الغاشي كي سون كومبيتون دون لو دومين كي سي صاري دي فالي زاكسيونير سي يدري بنسيت ماشي ادي وي عايش ادي وي 10 مليار نتني كاع القيمة 10 مليار ولا بدات القيمة ندوال نتاع 10 مليار ندوال نتاع لي زاكسيون ايوا انت لي زاكسيون باش وينك نلقى انا 5000 يغربيت وني رانا 10 مليار بس تاني كيليبر اباري انا ادي على لوتري طب انا ادي على الماركتينغ انا ادي على فورماسيون سي تي طاب باري طاب فوالا ليميسيون كي نحصل ليميسيون كي ني زي اني دي اني دي تو فدر داخل زي اني دي نبدر مي زي سي سي كوني نفغات سي دي اونكور بلوس سي دي اونكور بلوس دو جون علي هضره مشوري زمر ما تفهم ليميسيون كي ني sur Berber Télévision, sur le site, la chaîne Berber Télévision de YouTube. Mais sinon, le résumé d'un petit peu comment ça a commencé. Et je sais que vous la chaîne à Guinée, ça fait des années, mais on a et qu'on va continuer à le dire parce que je pense et je le sens, de plus on s'avance, plus tu viens de la réalité encore, plus. كنت تقرا توجور الا قنا وضع القاعه الا قنا وضع الواندا باش تضرب اون فيل ادي ان فيتابل شونجمون اي كو لو شونجمون اي اون تران تو فير ان بو بلو فوير اي كو ولا الشركه ولا شنو هاك ديك كان دايور شوف هذا الدنيا تكون ولا بلي يا اون انتيغراسيون باغ اكزومبل دو شلول وسنا قاعدين يورا انتيغراسيون دوت بيرسون سي سي توت افي لوجيك يورا انتيغراسيون بروشينمون دوت بيرسون ري انتيغرين l'actionnariat travers la GSK je donne les assemblées réelles très prochainement c'est ça va se faire voilà donc on a quand même dit oui vous dites ça en les choses ils donnent nous ne payent rien à faire cette année ils donnent nous ma fille c'est ça fait ni de non c'est d'expliquer au maximum parce que est-ce que même tu fais même mais c'est la خاطر qui sont jeunes qui sont peut-être manipulables qui sont regardés en dehors sorti des mais non faut pas faut voir il faut voir les agis voir les dents حوش انا ما تفهم ضيني الدنيا ضيقيني ودنيا انا مني مي ما سعيد ما حاجة سكاد بعد في الناس لاقين كي لا فيديو يقيني جامل بيان تي تفضل يدينا ضم واحد سكاد فض ما تشككي ما تشككي ما تشككي باش طري بالك ان كي الغرضة بالك ان كي ذات كي تتفاهمها فوالا كون دينا قمت ديال هنا ثاني مرة نوستو سدا ثاني مرة